بسم الله الرحمن الرحيم. ولو ذهبنا Duuba osoo yaane نعدد الأخبار الصحاح takkaa'uu dheereysine takkaa'uu deemne nu'addidu lakkaa'uudhatti akhbaara siyaa hadiisawwan sahiiha ta'e عند أهل العلم warra beekumsa qabu biratti ممن يهن mimman haala kowni tilkal akhbaari mimman yuhinnu gootan haala hadiisni sun taateen waan da'iifata waan da'iifamu waan da'iifsurraa haala hadiisni sun taateen waan بزوم da'iifa taherraa بزوم هذا القائل bizaami haazal qaa'ili jecha namicha amma isinii dubbannee akkana je'ee kanaatiin da'iifa haala taateen hadiisa jecha isaatiin da'iifa taaterraa haala taateen osoo lakkaa'uu yaane ونحصيها isii dabbatutti yaane لعجزنا laajaznaa ni dadhabnaaya عن تقصي ذكرها an taqassii zikrahaa an taqassii zikraa duuba dubbii isii hongaan ga'uurraa ni dadhabnaaya وإحصائها isii dabbatiinsarraa ni dadhabnaaya وإحصائها كلها dhufa isii walitti qabnee dabbatuurraa ni dadhabnaaya ولكننا أحببنا ammoo nuti ni qasanne أن ننسب منها isiirraa dubbachuu عددا adadan qaliilan lakkoofsa xiqqaa ta'e يكون سمة alaamaa kan ta'u لما سكتنا alaamaa sakatnaa anuu minaa waan isiirraa usne irratti kan alaamaa ta'u dubbachuu feeneeya. وهذا أبو عثمان النهدي Kun kun Abu Usmaan Annaadiidha. وأبو رافد صائخ Ammallee Abu Raa'ib Saa'iq jedhanii وهما wahumaa duuba isaan kun lameen ممن أدرك الجاهلية nama zamana jaahiliyyaallee dhaqqabeeya. وصحب أصحاب رسول الله Sallallahu alayhi wasallam من ammallee البدريين sahabaa rasuulaallee saahibee min albadriyyiina sahabaan sun warra badri duularraa kan ta'an هلم جرا haala goota kana haala sahabaan isaan dhaqqaban sun warra badri duularraa ta'een halumma jarraa akkasuma chingatoo fi ونقل عنهم الأخبار nama kaanillee nama biroollee dhaqqaban jechuudha. Wanaqalaan uqbal akhbaara duuba isaanirraa hadiisa naqalaniya حتى نزل naqalaa kana isarra taphamaa yoo siin jedhanii si gaafatan adrakaa irratti jettaan. Hanga reefa jidduu dubbanne kun jublaa mutaridaa jeniin. Aya hattaa nazalaa hanga gabbu'anitti yaa إلى مثل أبي هريرة ila naqli an mutaakhiriin jetta. Nama isaanii boodaarraa odee nama isaanii boodaarraa illee odeessutti hanga gabbu'anitti akka Abu Hurayraa kana faa kuno وابن عمر akka ilma Umar faarraa odeessutti hanga gabbu'anitti yaa وزويهما nama isaan fakkaatu faas قد أسند كل واحد منهما qad asnada dhugaa duuba ni odeeyse kulliin tokko minhumaa Abu Usmaanii fi qaallicha isaa wajji jiru irraa ta'e عن أبي بن كعب Ubayyi ilma Kaabii irraa illee عن النبي صلى sallallahu الله alayhi عليه wasallam وسلم حديثا nabiyyi galchanii hadiisa odeeysaniya ولم نسمع في رواية بعينها riwaayaa takka keessa zaata siitiin hin agarre أنهما عاينا أبيا annahumaa Abaa Usmaanii fi Abaa Raafiis Ubayyi jaan harkanii أو سمع منه takkaa waa شيئا irraa dhageenii وأسند أبو أمر الشيباني inninis ni odeeyse وهو ممن أدرك inni kunillee nama الجاهلية zamana jaaliyyaa dhaqqaberraayi وكان في زمن النبي صلى الله عليه وسلم رجلا zamana nabiyyi keessatti illee nama guddaadha ta'eya وأبو أمر Abuu Amriis ni odeeyse عبد الله بن صخبرة kan ta'e inni كل واحد منهما kulliin tokko isaan lameen irraa ta'e عن أبي مسعود الأنصاري isarraa ni odeeysan عن النبي صلى sallallahu الله alayhi عليه wasallam وسلم nabiyyi galchanii خبرين hadiisa lama وأسند عبيد بن عمير minumaan jira boodaa kana. عبد الله المسخبراتي بي أبو أمر الشيباني لا آية. وأسند أما سليو ديسي عبيد بن أمير عن أم سلمة خنجان زوج النبي صلى الله عليه وسلم آية. حديثا حديثا تقو ديسي. وعبيد بن أمير إننيس ولد في زمن النبي صلى الله عليه وسلم زمن النبي قيسر دلتجن. وأسند كيس بن أبي حازم إننيس ديسي وقد أدرك زمن النبي صلى الله عليه وسلم آية. عن أبي مسعود الأنصاري عن النبي صلى الله عليه وسلم ثلاثة أخبار آية. وأسند عبد الرحمن بن أبي ليلى وقد حفظ عن عمر بن الخطاب وصحب علي عن أنس بن مالك عن النبي صلى الله عليه وسلم حديثا تقو ديسي. وأسند ربيع بن هراش عن إبراهيم بن حسين عن النبي صلى الله عليه وسلم حديثين حديث لما. وعن أبي بكرة عن النبي صلى الله عليه وسلم حديثا عن أبي بكرة. وأسند ربيع بن هراش أيضا عن أبي بكرة كذب آية. وقد سمع ربي قندوغاني دغه من علي بن ابي طالب سر وروى عنه سر الا اوديسيا. واسند نافع بن جبير بن مزئم خنجان عن ابي شريح الخزاعي عن النبي صلى الله عليه وسلم حديثا تكو. واسند نعمان بن ابي اياش خنجان عن ابي سعيد الخدري ثلاثه احاديث عن النبي صلى الله عليه وسلم آية. واسند عطاء بن يزيد الليثي عن تميم الداري عن النبي صلى الله عليه وسلم حديثا تكو. وأسند سليمان بن يسار الرافع بن خديج عن النبي صلى الله عليه وسلم حديثا تكو. وأسند حميد بن عبد الرحمن الحميري عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم حديثا. وكل هؤلاء التابعين الذين نسبنا روايتهم رواية ثاني سيبا عن الصحابة الذين سميناهم لم يوفز عنهم إسان الرا نفذ سماع علمناه منهم لقيتين إسبين إسان الرا منهم إسابارا في رواية كغيزة اللي بينها ذات سيتين ولا أنهم ولا فزنا من اللي نفذ أنهم تابعون نغن لقوم سابقا كنا مني في نفس خبر بين نفس حديثة فوقيست ذات ساتية وهي أسانيد وهي حال رواية نما سني دبر سنكون شفتي أسانيد صحيحة سند سيئتات عند ذوي المعرفة نما بكم سقبو برتي بالأخبار حديثا والروايات أما روايات من صحاح الأسانيد الرسية سند راتاتيني لا نعلمهم دوبا لا نعلمهم أهل البدبت والربيكم سقبو سن بينو يا وحنوا منها شيئا رواياتنا راتك ديفسني والتمسوا فيها سما بعدهم بربادني اللي لقيتي غري ثاني من بعد غريرا إذ السماع مالف لقيتين لكل واحد منهم كل تكو إسان الراتيتي ممكن من صاحبه تاريخ شيخ سارة دقو مجاوا دايا خير مستنكر واننكار مومتيا لكونهم جميعا لكونهم تو ثانيتي جميعا آلو للدفوتانين كانوا في العصر لكونهم جميعا وللدفوتو ثانيتي في العصر الذي اتفقوا فيه زمن خيس والقطن منسون كيست قول الدفنتو ثانيتي جيش مجاوا دايا وكان هذا القول الذي أحدثه القائل الذي حكيناه في توهين الحديث بالتي حديث ديفسو خيست بالتي سببا التي وصفها دبة سنين أقل تكارتيا من أن يؤرج عليه الرجل لجورا ويصار ذكره دبين سلم في كورا إذ كان مالي بجج لأنه كان إساتو تيا قولا مهدسا جج قيا خيسا في دمي وكلاما خلفا أما اللي خلاما حفادته خفا لم يقله أحد من أهل العلم نم تكو خيسا جيا وربيكم سكبرا سلفا خن در دبره ويستنكره من بعدهم أما اللي خنسا إنكارته نمني سلفا أبو دالين خلفا أو خلفا يا. فلا حاجة بنا في رده. Haajaan nuuf hin taane isa deebisuu keessatti. بأكثر مما Hedduu waan شرحنا. Amma isinii bayaan sinirraaya. إذ كان Hogguudhate قدر المقالة jechi jechaati qadriin jechaatii fi وقائلها القدر qadriin jechaatii fi qadriin nama isa je'ee الذي وصفناه. Qadrii isinii dubbanne kana hogguu ta'eeya. والله المستعان. Duuba Rabbumaan nuu gargaaraya. على دفع ما خالف. Alaa dafi man khaalafa nama khallafe deebisuu irratti mazaaba مذهب ulamaa'i العلماء. Karaa ulamaadhaa. وعليه Tuklaanu التكلان. Hirkannoon teenyallee Rabbuma irratti bulla.